سلام و درود۔ واجہ مروچی 10 دانگ چاچ گوشاں کہ شما چہ پر ریچیت بقول واجہ قدیریاں۔ 10 دانگ یا کمتر۔ شما باریں کجان پر ریتکے گڑا من بگوشیت۔ اولی چاچ، زنگی پوپک دور جنت۔ زنگی پوپک دور جنت۔ دومی، پاک پہ نمبریں واجہاں دلگوش کنیت۔ دومی، چیزا آپا کپیت، گوزیت، تر نہ بیت۔ پدی گوشاں دومیا، چیزے آپا کپیت، گوزیت، تر نہ بیت۔ سیمی، چیزے چہ برزا کپیت و نہ پرشیت۔ چیزے چہ برزا کپیت، نہ پرشیت۔ چارمی، چیے چیے آپ گندی دیر نندی۔ چیے چیے آپ گندی دیر نندی۔ یا رستیں بہ پنچمی، گریت گریت اسپنڈ بندیت۔ گریت گریت اسپنڈ بندیت۔ ششمی بو، ہاں، ششمی۔ کاسگ چیرا کرم سرنت۔ کاسگ چیرا کرم سرنت۔ ہپتمی، کوٹ کپتہ کٹاوک چیر کپتگ انت۔ کوٹ کپتہ کٹاوک چیر کپتگ انت۔ یک، دو، سے، چار، پنچ، شش، ہپت، ہشت۔ ہشتمی، مئی پت پاگ بندیت، بندیت، ہچ نہ جہیت۔ مئی پت پاگ بندیت، بندیت، ہچ نہ جہیت۔ پس ءِ پاگ دراج انت۔ اے آخری ءَ یک دگہ پیمے ہم گوشیں۔ چہ کوہاں برز، چہ بوٹگ ءَ پٹک۔ چہ کوہاں برز، چہ بوٹگ ءَ پٹک۔ باریں واجہ اے چاچانی پر ریچان بگشیت۔ و ہر پر ریچ شمارے بگشیت کہ پلان، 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 پلان چاچیانے۔ منتوار، واجہ پاکان سلام برسی۔ باز باز سلام برسی۔